Shemawa wa rabb kutchal alam almin amin baban bishmaya pashum kutcha shumukhati malkutu khawar zayuq dakhil bishmaya wa bara هلا لخمت سنقانا قد يوم يوم وشكرا اختياطا داخل أبقنا شكرا داني تخطيلنا لن لا مورت لجوراب الله فاصلا من بيشة سبب دي يخيل ملكوتا وخيلة وتشبخت العالم عن مين آمين همانوتا بشميتا وشميتا الهمزمت على الله بارخ لخنا على قبل صلواتكم بحوياتكم رابا صفاي همزمخ اليو باس التاوت ريفوليشن يعني مودي ريفوليشن يعني Giliana. What does revelation mean? It means something that is hidden, it will be revealed to us. And who can reveal it more than God? So God will reveal something that has been hidden from us. And what has been hidden? Modi Rebishatushya Mindiya. Ina events. Events, Maryam Nokai, God bless you. Ina events, it ina ud bid'ati uani kalbad iwa. So there is events that are in the past, and there is events that are happening, and events are to be happened in the future. So revelation ile basit modi ile basit past, ile basit present, ile basit future. So there was something hidden from us, and God wants to reveal to us. And where did this happen all? Where did this happen? In Patmos. Where was John when this happened to him? Kamani vilaka Yohanan. Yohanan ekewa? Yo Patmos, yo island, island in Greece, right? So that's why I went there. So I can bring you a piece of news. So this is where it happened, exactly. This is it. This is a picture that I took. This is where it happened. This is exactly the cave. Maybe the picture is not too clear, but this is that cave right here. This is the cave, and this is I'm gonna bring a different picture so you can see closer. So this is the cave, okay? This is the cave. This is where it happened, okay? This is the cave where John was sitting. This is the actual cave where John was sitting. This is the actual cave. This is where John was sitting right here. You see where they made a little railing here? This is where John's body was when he saw Jesus Christ. Yeah. So what happened was Jesus came to him in here, and this is, there you go. That's even a better picture. Now I see John. So what happened here is the revelation. What Jesus will reveal to John. What God wants to reveal. Alaha baye marzecha giliana ka yuchannan lacha yudaya gipita. Mowa wada John elacha. Yuchannan mowa wada lacha. Vidu wa nafi. So aya iwa prison. So the island was for prisoners. So John, he was your prison. This is like a prison. So he has to live in a cave. Come on. So it was Haywan. It was Karta. It was Mutra. So get it, he was your cave. Hamamo Bazaya Lacha, Awa Ile, O Gipita, you are Bahaya Yave Yuchanan. Lelahada? O Yuchanan Lacha Bidate Alemaran Ishum Shiha. أي دكتور تدي توم بغزايو لخا إلى شوب إيدة يوحنا تي إيدة متي ولا لخا وقايمه شاب يا أيوة تي ولا لخا سو يوحنا يا أيوة دمي خاتمة وتمة بتايل مشي خال exactly where they put everything together رابع سؤال Hazarich. Yep. There you go. So this is where we see that Jesus came to John. And I advise each one of you to go and see this in Patmos. Aya ila yo Patmos, yo Greece. It's very good to go and see. So Jesus is gonna come here to
لخب غزاي خدش من قربن ميويو قد خزيتون لخا إيوا بغر الجار ولخا إلى شوبت إيدي بياتوا وقايم وما خيداق ولا إيدي so لخا بيشتا إلى شوبت إيدي so you're gonna see his fingerprints in here تينا بيشة جوكي okay so ناشا إيمان داتي لخا أودي رازي ياتي كي في لخا ينشقي لشوفت إيدي ينشقي لشوفت لخا وقرطة يازي نشقي عن من ديانة خين يعني شكله و البعد إضرابة من ديانة تاما أخجي أول أو من دي إطبين مدينة قد يوخم كمودي سبب بغزاية لخا بوش قربونه قد يوخم قد خزيتون إيكي ويوخنن where was John and Jesus will come to him ومشيخة بتاعتي الله رابع سبان خشيك لخينا مغزين قالو خون هدية ولو خرطة فمزم قباسة إنا باين مغزين قديو خون قمو سبب أول شكلة قمو باين مغزين بنا أول شكلة باين مغزين اوكي سو هتخيل مشيخه بتايا اليوخنا اول شكله الى تاما هتخيل نرصيمه هتخيل امته هتخيل بغزايا قد هتخيل بتايا الخزوه سو متوينا يوخنا ميخه ومشيخه كل من دي انا من جانت الى مارا مرزمان مشيخه الى بغزايو كل رصيمون سو يو سي هاو جيسس از كومينج تو جون And everything that he is seen in vision, everything is surrounding Jesus in the picture. One by one, we're going to be talking about it. Okay? Hamzimar basit. So hatkhele bitayam shikha Allah, umodi le mara qadiyya, tatu khazikhla yu revelation. Fine? Akhchi gerik parmiq khabrit revelation yane modi. Khat parmiq le khabrit revelation, khat chab tazik buzdiq min takhmaniyata. So, طورق جو خبرة revelation جو revelation جو شارتا 1 revelation 1 1 through 3 نالني اقرأ لك قلم باتي since it was your request yeah the revelation of Jesus Christ which God gave him to show his servants things which must shortly take place and he sent and signified it by his angel to his servant John who bore witness to the word of God and to the testimony of Jesus Christ, to all things that he saw. Blessed is he who reads and those who hear the words of this prophecy and keep those things which are written in it, for the time is near. So what do we have here? It's introduction and blessings. Introduction and blessings. Modi laia, ila mud'anuta ukharta, ina, بركاته لا بزاي جاو ايتم بركاته مو دي لمارا زيمون متيمون بالا جليانت ايشو ام شيخة جليانت ماني يعني revelation of Jesus Christ right يعني revelation of Jesus Christ مارا هاود آلها يولي إلا المدوية الريجواتو من ديانت بدهاوي بجلدوتا بدهابي مودي مودي لجلدوتا يعني أن ترى البشنة اسألها إينا مو إينا ترى يوما البشنة اسألها إينا خيوما thousand years for God is one day 2,000 years is two days so أنك ما يومان تيلي بسبارة أنا ترى يوما How did you know it was? The Bible says.
So ala hamara al fashin ina qali khayuma masal qariyat la jo kitawt jo kitawt pita I don't have the exact numbers. Khushil Peter, 2 Peter 3, 8. 2 Peter 3, 8. Mara ina mughibli laman shiitun aha mindi ilkis maria khayuma akh alfashinnele u alfashinne akh khayuma. So, Maryam Nukhi. Albert Ayn Khamindikhine, La Ina. But that's the idea of it, actually, it's the translations as well. Actually, Manayan Modila, Manayan Binet Alaha Richtela, who God always gives man time to come back to Him. La? So, Hamamo Buzaya, Buzaya Richtat. Kat eaten Khamindi Gudeya Kassar, Kat Modila Mara, Marele. قد جو جليانا قد يمضوية لي أي دانا قعالها تلقوا إسايو ما رأينا بجلدوتا بدآتي ما رأى بجلدوتا ما رأى من ديانة بدهاوي بجلدوتا أنا من ديانة بدهاوي they're gonna happen مودي speedily so بتاتي بتاوي جلدة من ديانة لا So, Khamindi le kan bidhawe jelde, hama ye jelde movi la natrel kashin. So, hama ala hakmela bina rakhna. La. Kma dana ya wal qabar nasha. Ina lama shif, gida natrel be, shinne, itin zoda min 20 generation dina bukhasha, la. So, kabut hada kerek matikbala, kad bukzaye wikh, علىها يقول له دانا كل خبرنا شا ومغزوية له ومدوية له وبتاعي لكل خبرنا شا يقول له البرسة خبرنا شا سو بقارني له أول أي قالها إلى بجلدوتا ماري له إني له برناشا بضايا قد إلى بجلدوتا يعني مودي لمانايو يعني مانايو repent before his second coming Don't wait for his second coming because there will be no more repentance. So leho ya sabr tete tere. To ya diran khina praqel. Sab mara iman khazele bitaya mobto dina shtara. To di taz. Dari bkhia. Sab to ina sha khazele mshika bitaya baqel. The picture is not right, that. Hamak zemu matum bala. مارا ومضيل أن إيمان شودر ملاخ الكسريجة يخنن هاو تسهد له الهمزمن عليها والسهدوتا إيشو عمشيخة الكل من دي تغزير طول هاو تقاري blessed is the one that reads blessed is he who reads and those who hear the words of this prophecy wow مارا طول داني ناشي اتقارير او بروفيسي قارير اشتاو الجليانا وطول داني ناشي مشميرس او خطوة رابا جورة ليطلتو بخارو دون طوة بياريتوز Now this is one of the بياريتوز اتيوولة لقديا من شمية Blessed is the one Blessed is the one that Modi, that reads this prophecy, and the ones that hear. So, خلك ما ناشي لما سقاري لين بشمالة لا. So, يقول له طوى كل خناشة تقاريلا وكل خناشة تشميلا. So, هدي يا مو كما ودلن كما يتكما ودلن introduce make له بتايا مع رجليانة إيش أمشيها. So, ليتين جاو خجليانة خشم مخينا ليتن جليانا اتخنا شخينا جليان مانيلي ايشو شيخا رابا سفاي ومارا ونطري الكل من دي تيلكتي وجاو سبب زونا قربالي زيمون بغزايتون For the time is near
اما من دي جاي هلا دي يكمله مش قربه. In AA, 2000 years ago, it was near. Where is it now? Very near. So, God always has something that He's going to reveal to us. In Allah, it is a khamindi, قد بتجالي لك ديا. لا؟ وجالي وعلى مد أرخى. أرخى البروفيس بتدمية. وهدية بتمودي لبجلاية. قم جالي له بتمودي قم جالي له بتمشيخه بتفلاش تيله مشيخه جو بغرا وقم جالي له قديا كل من دي قم جالي له قديا رايت سو قمت ايوا بروفيتس خرت ايوا مشيخه بتبغرا تيله يعني عبد على هوت تيله ان جو بغرا وقم جالي له قديا على هوت لا هذه غزيره نطوره مبريله سو اوني وخم انجليانا لا You are one of his revelations. Yeah. I'm a mom Bagzaya. Bagzaya Khadiya Bartmshika Sikhlal Shmaya through his apostle John Yanemodi? Allah Khanana Yanemodi. Yani gift from God, la? Yeah. Exactly. Yani God is merciful. So bit khnanit alaha, bit mercyit alaha, hadiya baya madinan khamindi. So there was something hidden. It was now it's unveiled. It was veiled. Kupiewa hadia paish gilia. Aweli giliana la. So hadia pormina giliana moile. Ina blessings modina tuwal dawan qarile ushamile. Umunatoru hem zmane. Yani munatoru hem zmane. يعني هم من بيه لا سو هما جارك يضان خارخ لجليانا وما تقبال الله جارك هم من بدنا من ديانة دينا وايا اينا جو جليانا سو بجليانا ولي مغزويو خديان God is revealing everything that's about to happen and that's what he's gonna reveal to John and John will reveal it to us so God revealed himself to his prophets كماني مضيالي يعني Azgal Daniel 3, we need to understand Revelation. If you want to understand Revelation, you need to go back and you need to understand the old, the new, and then the future. That's how it is. So, Modi Lemarag Daniel 3, Isri Tmania, Hal Isri Utcha, Mani Bukhari Lakala. Daniel 3, إشري ثمانية هل إشري أطشا ما لفلطة فاهم إن إك ألاها إشمية تيجانة سرة ومطيلة الملجة وضوحات مصر مطيلة تهاوى خرطة يومانة خلمك وخزوة قريشو على شويتو آهلي آت ملجة خيارو على شويتو سقلون خيال عشويت وخزقلون موديلة هاوة من برداها قليانة سر كم مضيلو مودي إلى موديلة هاوة رابع سباي So Daniel بايا أمر خول متماني أبو خط نصر ما إلي بغزايا خول ما وماني جرق هاقي لك علي How is that possible? So I had a dream, and I forgot my dream. Who can tell me what my dream was? Actually, I had a dream last night, but I forgot. Anybody can tell me? Exactly, that's what happened. See how funny it is? But it's not, because what God is about to reveal is amazing. سبب حلمة نبوخذنصر إلى دوزوتا شارت أو برخت. Through his dream, what's going to happen and what's happening. Everything that we read, everything that you see, you're going to see it in that same dream. That was 500 years before Jesus came to earth. 500 years.
upon the tears. Makam tati wa mshiqa qasida khulmas. Umawi la wa khulmas. أول ما لمسي له لمسي له قد تأخر على هكذا بشكل من رعيانه هنا قم يملك دانيال. So Daniel, what is Daniel saying? Matter God, God, the real God will reveal it to you. Because don't forget, كل أناشر قميل وقد أمره وعلى خلمه مودي وانتقاره وستارز انتقاره وفورتشن كل قميل وهج خلمسي المروء. It's impossible. We can't. There is no way we can tell you what you had in your dream. It's impossible. Meru, there is no man on earth to do this. Meru, there is no man on earth to do this. What does that mean? It means, of course, only God can. And God did it through Mani, through Daniel. So Daniel had yabtamirna khulmit malka. لا مودي لرفليشن قد خملك خزي لخلما إن على هليل بشواق قد تأخر لخلما خزيون على هذا خبال أم إذا زيرت ما كمال أولا شخربا إن مي ميينة كسلة بتخورخا قد مغزيلة قال قيانة قدوناش So he wants to show himself through Daniel. So he picked a good man, a man that was godly, a man that walked with God. So modi levada. Baye alaha anabuchadnezzar kad atekis. Da. So shadure lekadiye Daniel. Daniel modi le marakale. Daniel mare lekale. God in heaven who reveals secrets. Wow. آلهتي لجشمية قبودي لما رق علي آلهتي لجشمية سبي ساغت لاله طرح سو يتن خالها جشمية ليلة بضاير ما رأبن أخشي ما سأعود لرفيل قدية خوا من دي مو دي بتعود رفيل قدية خلمتي لآمن خزية سو موي لما رقو 45 قلينا بابا 45 خالي Just as you saw that a stone was cut from mountain by no human hand, and that it broke in pieces the iron, the bronze, the clay, the silver, and the gold. A great God has made known to the king what shall be after this. The dream is certain, and its interpretation sure. Let's bring down. So more interpretation in the Wacholma. خكيبة لبري ما بيداته خكيبة بتقاته وقايد الدي مودي وخول متنا بوخط نصر مرة قيمتا ريشو جوشمية ريشو داوة صدرو وإداتو اتسيمة شاسو ات برانس نحاس أقلاتو تبرزلا صباتو برزلا و بخار يعني مخاشة لا يعني فخار ما رأينا خكيبة لا طورس تبيداته لا بريم تبيداته بتاي لمخاي لالله مخمطاري لوجوانك مودي لوادا متلوخي لا قخخة دانا كل من يبالي سوريشا يوى الدعوة يوى آطور وصدره وداته إيوة فرس ومدى فرس ومدى تاريخا من في ليلة آتو سو أني إيوة سيمة علىها من خوبة لقداوة بن سيمة مغزويا للخ خيل على ذاك الفالك على ذاك الفالك خيل دي لا سو خدانا weaker will bring down the tougher the stronger لبات سو بتسيما مبوله لقداوة خرطة بتاية لنخاشة نحاس مبوله لقسيمة مانينا بتاية ألكسندر ذا جريت بتاية نجريجناي مبوله نقباس ومن لا خرطة من بر منه بتاية روماية برزلة
Romans will come. Romans, the army, the prisoner. Kamodin at Reaklate Meran? Sabab? إلى east west روم يعني مودي يعني خدنا إلى تركيا وخدنا إلى من روم سب تركيا ات روماية هو هيد كور ديه عين روم سو بتاعنا تري أقلاته تركيا من تركيا ومن روم بتاعنا روماية وبشقاله نملكوتا من ألكسندر الكبير خرطة بار من نمول بلاطة بلاطة من أسرى ملكي أسرى سباطة وأن أسرى ملكي هل يو ما بغزاي كل من ديت إلى باية الأرعى كل من ديت إلى براية إلى يوروب إلى ميدل إيست وكل وأن أترواته خرطة مود إلى باية خكيفة بتاية لمن شمية إلى مشيخة سو آلها من خوبة لقداوة وسيمة وبرانز وبرزلة وكل من دي بتمودي بد قيسة أصليب مانا كيف متلوخ لكل كل أخيل الدعوة أخيل السيمة كل من دي سو مغزوية لعلها بتخيل الدية قد معرلة جبارة بتمن خبلو بتزبونه لا هذا خيل وعد سو بتايل الدعوة بخسارة لك السيمة أي ريفوليشن قمود مارو قد يأخون سبب إتوى جدا تقتا قد بغزايل اوب دانيال بغزايل مشيخة ما رغزيلي برون اتناشا تيوا برش عنانا بغزايل كمشيخة تيوا برش عنانا برش مو برش ايواته ام خقرة ويقارة مغزوية لقد ينقد ريفوليشن اتوا جو تقتا وإيتن اوب جو داختا ريفوليشن سو بغزايل ثرو بروفيسي وبغزايل وغ ثرو من ديانة آتي رابا سباين So, go John 1:18. Moi le mare. Kut ka kari li khajalia, please. John 1:18. You khannan? Hadi ask you de khatta. Hadi abkhazik revelation. It مشيخة يدخلتها زي ما أنا كله هنا ريفوليشن كله أنا هنا ريفوليشن قد مشيخة مضوية قد يعني هدي أغزيلا جدا تكتا من كل من يمشي على خا خا إكزامبل سورة إن بخزر جدا خدتا خزر مشيخة داخل ماذا ريفيل قد يعني من ديان ريفيل وهذه المشيخة قد يعني ما تيلي بتاعي بتفلاش مو دي لمارة قد يعني بتفلاش تيلي بتاعي فقط هلن الله لم يراه أحد قط الابن الوحيد الذي في حضن الآب هو خلق ما رأوب خناشا ليلة خزي الآلهة إن برونا يخيدايا هاو تيلة بحب بابة هاو مديلة بدية سو دخل بدل ربيل قديا آلهة مشيخة إما تيلة الأرحى سو مودي لمارا ما رأوب خليلة خزي الآلهة إلا ماني برونا مودي مرن شيخة قني قديموس هيش خليلة سيخ الشمية إلا عودي لسليا مشمية إلا برود ناشا كشمية سو هدي أي ريفوليشن إلا بغزايا وخ بتفلاش إخيتا خزيالا بتخزوا دانيال بغزايا اللي بتخزوا إنا لخا مشيخة بيلا بتايا بتبغرا بالواشد برناشا وبتايا يقولا خا ريفوليشن مو إلا ريفوليشن الديان ما ري لقد هيتش خليل خزيا قالها إلا برونا دي لبحب دعالها سو برونا بداية لي وهذا اللي رفير خدية بابا through the son we understood the father لا ما بيطقوا على بابا ما بيطقوا على بابا ما اكل اكل جوشتاوا قديشة جدا تختمر بابا مش مية هذا مشيخة ملفالك على so what did he reveal to us that our father is in heaven so I gave you a revelation قد مشيخة يقولوا لقديا through مودي through برناشوت بد برناشوت قم ديله قديا باب الجشمي مودي لمارا جو اربع تشاسر هل يصير اطلاع ماني فاري لقال باب جان 4:19 through 23 قرر بابا The woman said to him, Sir, I can see that you are a prophet. Our fathers worship on this mountain, and
you Jews say that in Jerusalem is a place where one ought to worship. All the way to 23, Baba. Oh, sorry. I'm not going to come fast. Jesus said to her, woman, believe me, the hour is coming when you will neither on this mountain nor in Jerusalem worship the Father. You worship what you do not know. We know what we worship, for salvation is of the Jews. But the hour is coming, and now is, when the true worshipers will worship the Father in spirit and in truth, for the Father is seeking such to worship Him. God is spirit, and those who are worship Him must worship in spirit and truth. اما موزي مدي لك على شيء خلقه قد على هاي له روحه على هاي له روحه he revealed to us that God is the Father is spirit and he loves those who worship them by spirit اذا زي مو خلقه مدي له مره قال مرة اللي بختانا كي يطا تمشيخة بيتاي له وإيمان آتي هاو بتمالف لن كل من دي مو مرة قال مشيخة مرة آن ايمن مرة آن ايمن همزوم ايمن عمك So Mshicha with the Ravil Gyane, Gyane or with the Ravil Kababa. With the Ravil Bruna or with the Ravil Baba. With the Ravil Mshicha or with the Ravil Baba. And Baba ila Rucha or ila Gishmeya. We magab lu ani tisagdele, but Rucha. So Revelation, Lela shart atya illa biddo chizwat ila barnasha tachmune base. Mshicha wadele kalan lecha alaha wadele Ravil Gyane. بتأرخد لويشة لبغرد برناشا إنما دي لرفيل thousands of things that they were hidden from man كله أنه يتقشي هوا إنا بتمشيخة بشلوكي ليا قدية أي رفليش مشيخة ليولو قدية إنا غزيمون كما يبايلن آلها قد مدري بتمشيخة يولن إلى رفليشن through John بتخالتون؟ سو هات ما تخل داين مودي لمارا جو 7-16 ما يلي قلتو Bravo. Double the Ijo, your family, Lele, Mingani, Ilna, Mingau, Shubra. Rabas, Bala, Hamshika, Modi, Lemara, Mara, your family, Ilem, Shmeya, Lele, Mingani, Illa, Mingau, and Hamsha, Dirri. Yanemani, the Shudre, Baba, Moile, Manduka, Hudaek, and Itihada, Anati, the Shudri, Len, Anati, Abgan. So Anati, even Minshmeya, Ubabi, the Shudri, Revelation, Ilaya. وادل رفيل قديه خمديتي لطشيا منه لنا فرمويه ماني لبابا ماني لبرونا قبود هذا تات بخزخ بوزودا بتعمر قديه موي لما رجو 8 سريشتا موي لما رجو 8 سريشتا بارد خي قريبا But he who sent me is true, and I speak to the world those things that which I have. بس مجان. Good job. So مودي لواذا رفيل قدية مدري لخم شيخة واذا رفيل قد من جانة إلهم زوم ليلة من جانة إنا من بابا من داون خم شادرة من شمية. So مدوية لقدية لخم شيخة مدري قد إيتن بابا جو شمية إلى Revelation يقولوا لبيت مودي يقولوا لقدية إيه Revelation مشيخة بتمو بيت فلاش الدية يعني بتبرناشوتة ما دوية لقديان على هوتة رابس باي مودي لما رجو جرجت أربي 840 تريرا بات ما لبولتو ولكنكم تسعون إلى فتح وأنا إنسان خطيئ كلمتكم بالحق الذي سمعته من الله من الماني من الله ما رقم شو من باب لا سو قرأ قال بسورة ما لفوتو قرأ إن عدي بيت لقطالي سبب مري اللوك الشريروطة شميري من حلاها أوراهم خد خلاء عودوا رابس باي اما اني باي قطله والله انا اون همزوم اله مدوي اله قديه ودله رفيل جانه رفيل قد همز من ديه الى من آلها سبب هوداي بسباره وقت مشيخاتي ولا هدي مشيخة بيلتية اما لتلوخينا هدية خسبب قتلا بيشي دينه
سبب اللي كل يقام عينه أما ما رح تيتوخن بيش خوش بنتا بقد عليهم سبب كل من دي بدلي قام عينوخن وغزيلوخن ما بدلي قدي لوخن Exactly. Your faith is nothing like Abraham. Right, nothing. سبب إن أبنون أبراهام بيطيتون مالي. مويلي مارا 1249. فولو طول أقرب سورة شامنا. أصدقي قريب. 1249. مريا منا خي. John 1249 مويلي مارا. John 1249 مويلي مارا. أنا من يعني لهنزمن بابا شو در لي حاو فقدلا اللي جودي وداخي همزمن بس ما جاء مارا أنا من جاني لهمزمن إنا بابا شو درع اللي مدرى مدوية لقديا ربوليشن دي إلى بد بابا رابس باي مويلة مارا يقول خمسة صار خمسة صار شماشا نادية لفا ونوخم الإجاوات سبب ليجا دي يبنهودي الأواد الأواد إنا دوستي تنقارن نوخم سبب جوب شميني من بادي مزيني من دوستي رابس بس وهدي أخينا أخنا لي قارينا ريجا واتين قارينا دوستة إن مغبة كمو سبب كل من دي قام عود لرفيل قديا كل من دي تيوا جشمية تيل الأرعى قام عود لرفيل ليك من دي طشيا منا هدي أيك خم من دي طشيا Is there anything hidden from us? Everything he revealed to us. So why wouldn't he reveal the future? أما كمو دي لما خزقديا مو دي تعال خرطة لنا So in alaha kam yavillan skifa admaran ishum shikha wa furqana kamodi le yavillan revelation kamodi yavillan khamindi ti le bitaya mudayt man mara modi le mara yu 17:8 qarila ba okay then in aqaltu ilayhim al wasaya lati usaytani biha faluha wa arafu haqqan anni tarashu min andak wa amanu annak anta arsaltu بس ما جان رابا سباي زي ما تم من بال الديا اي ريفيليشن رابا جورتا لتي لي يقول قديا شو وصل 8 ما توي تم بالا زي ما خمني رابا جورا الى مال الخمشي ما هلل سبب اد مودي اد هي زمان يولخ اللي قال قبابا مال لي يولي اللي واني قبلل وشاري رأي ديل وهم منهم اتملكسلو بلطلي وآشو درخل هذه مودي لا ريفيليشن هو بدنا بده مزمانه سب ديلا هم مزمان تعالى هوا ليوا ومودي غزيلا لبس هو منا انه هو منا قد مشي ختيله من كسباب سو هو منا قد مشي ختيله من كسبابا وبابا كم شاطر ودل كل من دي من بابا بايو سو ايوا ريفيليشن كومبليت بيكتشر كم يا ولا مشيخه قد اخنان everything is revealed to us nothing is hidden يا هما قمودي جريك هدية إما تات خزق future revelation هدي تات خزق future revelation قمودي ليلة هر أوم شيخة يقولة هما قمودي إلى زحمة برناشة قد همن بجتاوت revelation قمودي جتاوت revelation مارا طول دامن قاريلة وهمن بيه طول دامن قاريلة وشميلة وهمن بيه وناطر خبرانه يعني همن بيه زايت مودي مارك مو سبب إنا زحمة قبر ميت برناشا لا so your revelation 1-2 your revelation 1-2 خزق testimony of Jesus means مودي يعني مو يعني a witness concerning Jesus Christ ليلا ما نايو زمون your revelation 1-2 in آزخ ال 1-2 بتخارتو قليلا هل 1-3 إنا زمون جو 2 مودي لمارا ماريلي Marele Matemun Bala Mara how this Hitler Hemisman Alaha Umo Usahduta Ishom Yanemo Sahduta Yanes Hit Yanes Yan Avan Hadana Ile Witness Wokina Ile Modi Modi Levayokinas Ile Sahda Sahda Sahduta Mshikha Yanes Sahduta Mshikha Yanem Shikha Yuale Yane يعني ويلي مارتر ويلي قديا ويلي دخران لا سو مو دي لبايا مارا testimony of Jesus means a witness concerning Jesus Christ
It is John testifying of Christ, not Jesus testifying of himself. So لخا شويتم قد لخا لغلطتم بيو قد إلى مودي سبب قد متتم بالا مودي لمارا خبرة مارا هاو تسهد للها مزمن عليها والسهدوتة إيشو مشيخة الكل مني تغزيله. So مودي لواية John وايلة witness ومشيخة وايلة سهدة لا سهدة. So لا خلط بين خبرة سهدة وخبرة سهادة. سهدة وسهادة يعني مودي سهدة. سهدة يعني martyr وسهادة يعني witness. So let's not confuse the two. سبب خرجة بتسورة إنا مخوض عليه. هر أمن دي لسهادة وسهدة إنا إلى سهدة إلى خمدي وسهادة إلى خمدي كتوتو إلى مخوض عليه. إنا لينا هر أمن دي يركي شراب الله. So قبض هذا خدنا وائل bear witness and testimony are forms of مودي martyr يعني إلى خاناشت بايش قطيلة. So مودي يابي مارا persecution is the consequence of witnessing. The martyrs are those who testify or bear witness, sealing it with their blood and death. So mani na ani? Ani ina ansa hadet yavela janu ina modi. Ina dimma yhamzim la. So iodele kul mendi khatmele biddimu. Ifa ishtima biddimna. Iga qabud hadak marya min nokhud. So ila sahduta u sahaduta hardedana. So it is an eye, it's a witnessing, but ina ila modi ila sahdut mushiha. Yani akhchi qad qatatun ay akhchi ila the front thing that I need to tell you about this qad qatatun qad la iman dina mara ila sahdut mushiha yani mushiha le bagzai om dina mushiha maghzuya le om di khayukhans mushiha maghzuya le om di khayukhans yani John will be witnessing what Jesus is gonna show. So إلى مغزيت المشيخة كيوخنا. أتلا غلطتهم بالسهدة وبال آمنت إلى سهادة. رابع سبات. يقتن درجة يقتن لا. You still wanna say? Okay, that's why I love you. I always said this one. Okay. Hebrew 12:1-2. ماني فالت لك عالم. Hebrew 12:1-2. أمزومة وباسة مودي باسة سهدة باسة سهدة ماني بقريبا خزرها قال خلاش مينا تازي قريلا قال خرطة قريلا قال خرطة إلى هيبرو 12 قريلا قال خاو تري بليس عربي Abrani. 12, 1 and 2. فبما أن هذا العدد الكبير من الشاهدين للإيمان تجمعوا حولنا كأنه سحابة عظيمة فلنطرح جانبا كل ثقل يعيقنا عن التقدم ونتخلص من تلك الخطيئة التي نتعرض للسقوط في فخها بسهولة لكي نتمكن نحن أيضا أن نركض باجتهاد في السباق الممتد أمامنا متطلعين دائما إلى يسوع رائد إيماننا مكمله فهو قد تحمل الموت صلبا هازيا بما في ذلك من عارش إذ كان ينظر إلى السرور الذي ينتظره ثم جلس عن يمين عرش الله بسم الله مودي لما عرف سورة ما نبقى لي لقالا داليا كيف بيبقى أبقى لخلاش مين
هدخا هدخا أب أقنان كدتنا نخدا هدخا عنانا فهد الخضروانا بسم الله رفخ منا كل يقرا وخطيتها خلصت لها خلصت نيلا خلصت نيلا ورخت بخملك الآهونا بتمتو متوي لقاما خير إيشا ريشة مكملانة حيمانوتا حاول بتخادوتا متوتا متوتا وقامة وبلة سقيفة مسليلة نقطة المخبتة المخبتة وتولى على يمين ترونس آلها بس ما جان very good so مولي مارا زي ما تنبالا مارا هتخا أوب أحنا كد إتلان خاهد خعنانة سهدة يعني مودي سهدة يعني إتلان خاهد خا مارترز خاهد خا ناشي إتلان عنانة يعني مودي يعني إتلان رابا ناشي مرزنانا تينا يوو يعني قبوت مشيخة تينا بيه سهدة قبوت خاطر إتلان خاهد خا ناشي مارهم أبخنا ربخ منا يقرد خطيطان تخلصني لخلصتان ورختغ بخملطة الأغونة إنمو البلاشة إلى متى قميتا مت بلاشة إلي من ماني بلاشة؟ من ساطانة شي خماني بلاشة لي من ساطانة لا من برناشة لا؟ إنا برناشة قمو إلي نبيل بلاشة من برناشة See that's the question قمو إلي بلاشة كلن دو خريب أوضة على بلشك من ساطانة زين؟ إن ساطانة تيلي وقام داريلا در قولت أوضة على بلشان من أوضة على بخصرخ لبلاشان إن إن دوك خيدت أوضة على وقالشو كلا در قولت ساطانة ليه ما سبيا تار جايتو أتخذبوني لساطانة إيمان هاوي إن دور وبخت دوك بيدت أوضة على ساطانة ليه ما سبيا إن ساطانة ما بلشلو مودة على لا إن إن دوك بيدت أوضة على وقالشو در قول ساطانة ليه ما سبيا إذا هما قبول هذا مودي لمارا مارا هما قمودي لخرا بورا ايدا من دايا خطيطة الى خلصتا مرخطة بخمالتا يعني مو بخمالتا يعني مريخت بينا لا الدو بلاشة الى متى قديا يعني ايتن خبلاشة متى in front of us there is a fight that we have to fight ايتن خبلاشة متى لك ميتا لختي لك قد خيوتا هويا ايش غليلي ميرا وتعزل برمشيخة بتعزل البيكنيك ليه تتخمني It's not a walk in the park. It's a fight. It's a fight. In a moment, in a herch bisho amshicha, tile risho matmulanat hemanuta. He's the beginner and what? And finisher of our faith. He's the beginner and the finisher of our faith. Yene modi. Yene mshicha iman kamasik lesliwe. لكني لك يو بيبال جيدور خمر لا أنا تشيخ لك نبرا فلنا لا ماسن أنا ناشا لا تقل لا قم كم الله وخخش لي all the way قم هذا مودي لمارا مارا هما أب آلها قم مارم لبوزو دا من كل خا وقم يبل لشم بوش قلول من كل شماني قد كل بركة بركة وكل إشي أنا مودي إت إيش عم شيخة إيه لملكة ملكة ومارد ماروات الخقر قالها باب سوليت الخشم مخينا يو قديان قمو سم شيخ قم بارق لبلاشا سم مودي لمارا مارا مودي بدله قوبل سديبا مودي سبب بخزايه وبدخادوتك متوته وقامه قوبل سديبا ومسليل انخبتا وتولى على يمين ترونست آلها وتولى على يمين ترونست آلها قمودي سبب قم مكمل لبلاشا إلى مكملان الهيمانوتا يعني هيمانوتا لي بيجا مكملتا if we don't go all the way لي هو يا عزخ بلجد أرخا يعني عزخ all the way كل بلاشا we have to fight every day لي هو يا خيما بلجخ وخيما دوخ بيد ساطانا مرخ شلامو دكتيق تسجيرك منه it doesn't work that way يعني هل هاو بلاشا لي هو يا ربك لايد مشيخة دوخ بيد ساطانا مرخ ديو خدوش خيلانا it doesn't work that way You have to fight every day. It's your fight. Our fight, Rabbi Lesanai, Iman Modi, Samshiha Kamakimullah. Mered Stipa Kulmindi Pshlamukimullah. Mered everything is finished. Right on the cross. So, Kabud Hadak, Zemun, Ayela Khabrud Modi, Sahani, Yamrkhlu Martyrs, Yamrkhlu Kadishet.
كمون سبب كله مكمل له ايه ورخت يوم شيخة منتو قديه لا رقلو منه لا مروية زهمتي مكملال ورخة مكملال That is why إذن الخدانة إلوية سهدة إلوية خدانة قديشة مارينا قمودي لقديشة سبب إلي سهدة سبب قمشابك لمودي مره سرولة جانوخ وش كل استيبو خطباري سو قم مكملة ورخة سو اي ورخة مشيخة وشوري ومكملة وقبع من شوري على مكملة قبود هذا جاريك ما تخبر قوتا ماني لسهدة وماني لسهادة ماني لبسهادة اونا شتي لبغزايا بسهادة للا سو قطوصا ماني لبشتا وقصة خغديشة او دي لبسهادة دي لبغزايا أوتي لبضايع قصد دو قديشة ويلي بكتابه أو قديشة ويلي مارتر كياشي نقطيلة بتشمت مشيخة سو خد أنا بتاعي اللي بكتابه ولا قصدته هات خي وقصدت مرجي ورجيس هات خي وقصدت مرخايا هات خي وقصدت مارت برياموس هات خي وقصدت بني شموني هات خي سو خد أنا بتاعي اللي بكتابه ليه لعاهم بضارة بكتابه لو هم قطلين سو قبود هذا بغزايا وخدانا إلي كل كتابة قديشة إلي آي ويتنس ويتن جاوي هم ماشا خدانا إلي مارتر هم ماشا كتابة قديشة بخز خدانا إلي سهادة وخدانا إلي سهدة خايلة سهادة وخايلة سهدة سو أنا مدياني ما تخبال الله بتاعتك بخزخ قمودي لازم جاري يطلق باسد خدانة إلى سهدة وخدانة إلى سهادة سبب خزق إن أنت رفوليشن قمودي لبتايا كا كا يخنن لو بيخنن إيوا إيوا سهدة لا إن لمت لا على قم شابق لا سبب قم قتلة إن لمت قم داري لجو قم داري لجو باتموس بخزق كير بتاعي شيخة يقولوا قديه كل تلميذة بيجا وقتيلة كل تلميذة إيوا سهدة إن ماني بيلا سهادة يخنن ميله سهاده ينوبا ونالبتا ويخنطا سهاده ليلا رابس باي جو رفوليشن اتلان سيفن بلسينجز اتلان بلسينجز انا اتن شوا بلسينجز جو رفوليشن في شان ايوا قديا خمنو ايوا مودي مره مره طول دانيت قاريلي طول دانيت مودي قاريلي وطول دانيت شمي الله إنا تامون زمون مشيخة البت ما رولا يا قديان قمودي سبب إنا blessings قد God has promised us with his blessings always على هيا ولي thank you خي على متر لبا مودي لما رجو لوقا خد السري سري 8 لوك 11 28 جنفر تعرف لاش لا جو لوك قريبا جو revelation 1-3 ما رأي blessings لا بتخالي تم مارا لك بتجمل نوخون طول داون تهديه ميرا لك طول داون تخاري ودوان داون شامة لا بابا؟ سواء خزيالا جنفر مويدة مارا؟ Who hear the word of God and keep it. بس مجان. So مودي مريم شيخ الخا مرتو وخذنا بسورة قاري لقالي قاري لقالا هاو جوب لإلا طوى هش زودة إتقالي شمي هي مسمت آلاها ونطريضا قماني ميرا عليهم شيخا مريم النوخن قدي بختت مودي مرا كم شيخا مريم النوخن مرا طول داني بزازة قم مصيل وخلدي كيسا لا طريلا قالي أجرجا اتقم من نوتي نمشي خمارة يسري شوا جتها وهمزومة وإني مديانة مرملة قالوا دا بختة من جو تشيشة ومرة طول تشيسة كم طيمالو بزازة كم مصيلو زي خبرة جبارة دي مرة مرة طول دي كيسة كم طيمالو والدم بزازة كم مصيلو كم شيخة زايتون أمو سبب بضاية وبراشة وبتروخ تخدشة أمو سبب مشيخة همزومة والخة باس تروخات بيشة دخي بلطي ودخي ديري ودخي زيدي جو برناشة
بغزايت هنا بغزايت عين داخل براشة بخدر وكوتشا اجي هما مغ بغزايت هما مشي خلقها يقول الطوة قبرناشا مودي لمارا those who مودي hear the word of God and keep it لا بس hear it and keep it بس ما جام so in لونا ترى يعني مودي معناه شميلان تيلان طولا لخا شتيلا شاي خلا كيكا شميلا هم زمان علينا لنطير على قمويا what good is it gonna all what we gonna take with us is that cake calories that's it all what you gonna take is that cake قمودي سبب إن لنا طرد له هم زمان مطمنا إلى شمطلا so لين ما أنا بس شمطلا ما أنا طرد له قماده لی ما را اوب گفته و کندیش ما را آتاشیر اختیاته یعنی نهاته مودی لی ما را آتاشیر اختیاته یعنی نهاته لپاش پخلا اینا آمد موده بیه او خرطا؟ او شاوکلون بس مگیان او شاوکلون یعنی لا دایر الله لا امر آن آمد را غلط لی در ریاله لی هون لا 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 ما را طول دامن شاوقنو لا داير الله آمن بدعابي رحمة الله آمن اتشاوقنو وخرطة لا داير الله لا بس مودبية برد مودبية شاوقنو رابس باي سو هما اتلان لخا شوا بلسنجز بت يابلن جو ريفوليشن بتاعت خرطة ما كمالخلو اخجي باين قد يوخن يابنو عنين باية كتويلو قد قاريتنو اتلان شوا ريفوليشن شوا بلسنجز بت يابلو قالن جو كتاوت ريفوليشن خم انه قريالا ايوا طوى الداني تشمي وطوى الداني مودي قاري وخارتا اتلان طوى جو ريفوليشن 14 13 16 15 19 9 26 22 7 و 22 14 انا طوى ربنا امبورتنت قمودي سبب بيولني للطوى شمياناي ان طوى قماي اني ايوا شمياناي ان تخوى الارعى هدية زي إيوخ الأرعى إن أنا طوى بتاينا خريشة مودي بتاينا جو ريفوليشن خديا ثرو مودي ثرو جيسوس كرايست of his second coming أنا ريفوليشن أنا ريفوليشن وأنا طوى أنا بلسينج they're very important for us to understand them قمودي سبب أنا بلسينج يقول لقديا إيمان ما تختاما إيمان هاو خازر قد ماطخ إيمان هاو خازر قد أدخ جسم شيخا قد تيتين تري for his second coming أخي خدانا شو قريالي قالنا يو خمتا قريالي قالنا Revelation 14 13 please باك لما شير اي ريفيليشن الى قماني قد جان جان از ذا ويتنس اوف ذس ريفيليشن الى جودو جي بيتا تي كما زلنا قالوا انت نمشي قبل تاي او مويل ما انا براتي واو رابع سبان بتسورة فاقت وشميلي قال مشمية بمارا كتو طول آني ميتة دميتي بمارا من آلية باثر هي بمارا إلى روخا من يخي من عمالي كل خاني بت تبعيرا ماري لطوة الداني اتمدل باري ميتي بشمة ماريا طوة يقول لقداني اتميتي يعني مودي اوه مارتوس ده؟ سو يقول لطوة قداني قديشة قداني I love you don't forget we still have paper you signed it سو ماري لطوة الداني منها مدل باري اتميتي بشمة مارا يعني هاوي مودي مارترز لا يعني هاو قديشة لا يعني سهادة سهادة رابع سباي إنا مودي لمارا مارا قد آني بتمنيخي من عوادة من شولة نبيدة ومودي لمارا إنا خمدي رابع جورة لمارا
matter their works will follow them. Yani modi. Yani o jafat in akhile, o shulat in abide le manshile alaha. That minne. Yani it will be recognized in heaven. Yani paish recognized go heaven o shulat in abide kamshiha. Leta. That minne. كل أول شغلة يدخل الأرض فاش هنا أول شغلة يدخل لكم شيخة بتعتمدنا That will go with us كل شغلة يدخل الأرض بتعتمدنا مد بانت مد نرس كماك أبواب يدخل كل بتعتمدنا هنا أومن دي يدخل لكم شيخة بتعتمدنا بتعتمد برناشا قماني آنی میتی بچمت مارن. سو موتا بچمت مارن لیلی اخشی گرگ ما خیلن بتسیف الا؟ این رابا ناشی متیلو خیق مارن، ای خیق بود مارن، مارا خینا مدل باره لیون انا بخایا الا مارن ایر بخایا گاوی. سو قبود ها دا مدل باره لیو اخنا بخایا اینم شی خیلی بخایا گاوی. سو کل من دیواده و کومت اخلق کومت شاد کومت اخلق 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 مارن قبود ها دا ایتن سهد يبل تتخيى قمارا مخور خويت يبل تتخيى قمارا مخور خخيتا هنا كله إلى خرطة خا أنعواد شابيرة مويلة مارا مشيخة مارا بتايبن وبرعاني عمي وكتخا بتبارين مخبول خان بتايبن جلدوتا وبرعاني عمي وكتخا بتبارين مخبول خان يطلن درنجاي خينانا قاريت النوسة بشبتت يفهم زمغ باسو طورخ جوجليانا وبخزخ من ديانة أجبانة خزخ مودي لبرايا ومودي بدبارة ومودي بدهاوة قربة دانا مودي لمغزوية قدية من ديانة دينة جيليانة بدياليل وقدية سبحان؟ سال خصوطة كل المنزل شمعاوة وورا روح قدش العالم المين آمين بابت بشمية باشم قدش شم وختي ملكوت وخاور الزاي وداخل بشمية وبرعة هل نخمت سنقانا قد يميوما وشقنا اخطياتا داخل تبقنا شقنا داني تخطيلنا لن لا مورت لن جورابا لا باسلا من بيشة سبب ليوخيلا ملكوتا وخيلا وتشبخت العالم المين آمين ايمانوتا بشميتا بشميتا الهبسمنت على بارخ لوخو على خميل لوخو